دوستو بھراؤ، اے ݙیہدے پئے تہاکوں ہک اے بہترین ٻکرا ݙکھیندے پئے سے۔ ہاں سوہدرا، کیا قیمت منگدے کھڑے ہو؟ اے 60,000 روپیہ سوہدرا منگدا کھڑے۔ ݙندا چوکھا ہے۔ کھیرا لیلا ہے سئیں۔ اے ݙیہدے پئے ہو، کھیرا ہے بالکل، ٻہوں خوبصورت ہے۔ اے بھائی جان ݙیکھو، خوبصورت ٻکرا تہاکوں ݙکھیندے پئے تے ایں ٹائم کوٹ کسراݨے منڈی دے وچ کھڑے سے آ۔ وزن ویٹ جی ٻہوں اچھا ہے ماشاءاللہ۔ اے سڄݨو بھراوو، اے تو ماشاءاللہ پچھ ݙیکھو، ویل ݙیکھو۔ اے اور صاحب، کیویں لیلا ہے، تہاکوں پسند آندا پئے؟ جی الحمدللہ، ٻہوں ہی اچھا لیلا ہے سئیں۔ کیڑھی نسل دا ہے، کیویں؟ کھیرا آلی جرنا، کھیرا لیلا ہے بھائی جان، بہترین ہے۔ اور مناسب پرائس منگدے کھڑن، لیکن اگر کوئی ساتھی گھنݨ چاہندے تاں پرائس کم تھی سڳدی ہے۔ ٹھیک ہے۔ تقریباً جرنا وزن ویٹ وچ ماشاءاللہ ٻہوں چنڳا لڳدا پئے۔ اے ݙسیندی میں ویورز کوں ݙکھیندا پیاں۔ اے ݙسے نا، ایندا کول ݙیکھو، اے ݙیکھو سئیں۔ ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت جانور، صاف ستھرا، چٹے کلر اچ ہے، گلابی کلر اچ ہے، وزن ویٹ اچ ہے۔ اے ݙیہدے پئے ہو سڄݨو، تہاکوں سوہدرا ٹوراں، اے تہاکوں ٹرا ݙکھیندے پئے سے۔ جیڑھا ایں ٹائم کوئی سڄݨ گھنݨ چاہندے، رابطہ کرو، اساں اڄاݨی منڈی تے کھڑے سے۔ اے ݙیکھو سئیں، پچھ ݙیکھو سئیں، ویل ݙیکھو، ٻہوں خوبصورت ٻکرا۔ ایں ٹائم مناسب قیمت ہے، 60,000 روپیہ منگدے کھڑن دوست نی۔ اے ݙکھیندے پئے سے سڄݨے کوں۔ ماشاءاللہ۔ اے ݙے ماشاءاللہ۔ ایں ٹائم منڈی تے کھڑے بھائی جان۔ ٻہوں خوبصورت جانور ہے۔ ایندا پچھ ݙیکھو سئیں۔ ڈبل گوݙے انچ ہے۔ اے ݙیکھو سئیں۔ جیڑھے سڄݨ دوست بھرا میکوں ݙیہدے ٻیٹھن، کہیں کوں جے کوئی پسند ایں ٹائم رابطہ کریسن، لائیو بھرا ݙیہدے پئے ہو۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ہݨ اساں اڳوں ٻئے تہاکوں ݙکھیندے ہیں۔ ایں ٹائم سردار طارق خان کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔